ٻي خبر شامل ڪنداسين سرهاڙي کان اوهان کي ٻڌائينداسين ڳوٺ ماڻو خان جمالي واسي ڳوٺاڻو مرگهي جي دوري سبب واٽر ڪورس ۾ ڪري فوت ٿي ويو. 38 ورهين جو اختيار خاصخيلي مال چاريندي مرگهي جي دوري سبب واٽر ڪورس ۾ ٻڏي فوت ٿي ويو، گهر ۾ ڪهرام مچي ويو آهي. سراڙي جي ڳوٺ ماڻو خان جمالي واسي ڳوٺاڻو مرگهي جي دوري سبب واٽر ڪورس ۾ ڪري فوت ٿي ويو آهي. 38 ورهين جو اختيار خاصخيلي مال چاريندي مرگهي جي دوري سبب واٽر ڪورس ۾ ٻڏي فوت ٿي ويو، گهر ۾ ڪهرام متل آهي. سراڙي کان خبر اوهان سان شيئر ڪيون پيا ڳوٺ ماڻو خان جمالي واسي ڳوٺاڻو مرگهي جي دوري سبب واٽر ڪورس ۾ ڪري فوت ٿي ويو آهي، جڏهن ته گهر ۾ ڪهرام متل آهي. بريڪنگ نيوز سان ڪنداسين سراڙي کان ڳوٺ ماڻو خان جمالي واسي ڳوٺاڻو مرگهي جي دوري سبب واٽر ڪورس ۾ ڪري فوت ٿي ويو آهي. 38 ورهين جو اختيار خاصخيلي مال چاريندي مرگهي جي دوري سبب واٽر ڪورس ۾ ٻڏي فوت ٿي ويو، گهر ۾ ڪهرام مچي ويو آهي. سراڙي جي ڳوٺ ماڻو خان جمالي واسي ڳوٺاڻو مرگهي جي دوري سبب واٽر ڪورس ۾ ڪري فوت ٿي ويو آهي.